جد کئی فٹ بلند ہوئی آدھی جی پیلان کی کند رہے وات میں بابا نہ چھوڑے سا آدھی آج میرا چاچا غازی ہوئے ماتم کرنا ماتم تیرے مذہب جائز ہے ماتمی تے مکانی ہوں شرم نہ کرے ماتم تیرے مذہب جائز ہے نامی ذرا ماریے شمر بے غیرات شمر آتے میں تھک پیا ہے شبیر فرمے ننجے تھک پیا ہے تا صحیح کاٹھ لائے نامی ذرا شمر ماریے شمر صحیح کٹھیے او ماتمی آو وات میرا امام فرمے دے زینب جیویں بے درد نال کوندا راوے بہر ناوے مکانی او شمر بے غیرت نے دامی ذرا ماریے شبیر فرمیدن مالک تیرا دین پچدا پی اے میری دھی سکینہ نو تماچے پہ لگ دین او ماتمی او یارویں ذرا شمر ماریے اے آدھے میں جتھے حسین دے تسے لب متحرے کوئن آدھے میں حسین دے لب باندے اتے کان وانج لائے ہولے ہولے پہ فرمیدن باز اور زینب دی چادر دا اللہ محافظ آدھر ہون نہیں بچ دی چادر زینب دا مہلے ان شام پہی سنی دیئے مرحبا مرحبا تھکے نہیں ہو ماتمی مکانی ہو پردہ دار ماما بھینہ دے سے دوائن پیا پردہ یہ کچھ آدھر آنا جیرا تو اڈم میلی نگاہ دیکھے ہو کھولی دا سکتی ہے ملک صاحب جدہ شمیر بے غیرت باہرویں ذرب ماری ہے اللہ دار شیولا کب گیا ہے زمین کب گئی ہے جبریل صدرہ چھوڑے نبیاں تو تسبیاں چھٹیئیں او مکانی ہو جدہ آخری ذرب ماری ہے جبریل تاج لہا کے زمین تے ساٹھ چھوڑے او ماتمی او حسین مارے گیا ہے اکبر دا بابا مارے گیا ہے او ماتمی او شمر بے غیرت نے انہا زلفائج ہاتھ پایا ہے جتھا پتول کنگیاں ہولے دے دی ہے اللہ گواہ حسین دا سر چاہ کے ہاتھ دا بندہ اپنے خیمے علے پاسے ڈور بنیا اپنے خیمے علے پاسے نہیں گیا اون پاسے ٹور رہے جتھا فضل دے بابے دے تیرے لگے ہوئے ہیں اتھا آیا یا دے غازی دے کہ قیدہ سارے عباس لاش طرفیے وینہ اے پیا جان کے لگ دائی میری لاش تو تجا قاتل سار کو چاہ کے مجبور ہاں مائیں میں کو آپ سمائے میرے قیمتی پر کٹوا کے اور رومل نہیں آگا تا اپنے مقدر کا گلہ کریں او ماتمیوں ادھو بھیڑا بہ رہیئیں ایک کم ایسا کی تنے جو کربلا دی نگری چھ زلزلہ آئے تیئے بھیڑا کٹھوئے بھیرا دلاشا ہتھا دے جائنے مو آسمان نہ کر گیا دین پالنے والے ساڑھی آخری قربانی ہے آدھیل تو آپ مدد کریں ماتمیوں بزرگ زاکر کچھی روین پر درانین کوئی مرے بے وطن دے دلوگ کفر کوئی مرے بے وطن تیرا سینہ دکھ دے تے بے شک تو ماتم نہ کر کوئی مرے بے وطن دے دلوگ کفر کوئی مرے بے وطن دے دلوگ کفر کٹھا زہار دچا وچ مارو بنہا نازک تر نہ کفر نہ دفر کیوے امات پوشاک اتاری حسین مصاف کیوے امات پوشاک اتاری حسین مسافر دی ماتمیوں آخری ٹائم اکبر دے بابے نے بھینو ایک بارت ریتی ہے روکے پہ فرمینل جدہ شام منائے گل یاد رکھائے منائے گل یاد رکھائے نہ سکینہ کو بھلائے کو کہل سمائے نہیں روان دی نالے ہاں نالے لائے رول گئی دختار بیچاری حسین مسافر دی میرے امام دے گھوڑے دی شبیہ